بچھس شاد رمضان میانے نظم ہند عنوان چھو تیت بات کان ہے خداوند اب کاش سونچ سدرس منز بڑت لیکھ ہا تیت بات کان زندگی گیو ہے تو سپدے لازوال زون وسے بن تو آنگن سانہ کرہے ہک چرو شبنمس وچھ کوری ہی ماں دوری ہی ماں آفتاب گلرخن پیٹ بلبلس ہے قرار بمبرگت وچھے یمر زل دیدمان سمکھے شیرین فرہد ضرور محفلن ژھوہن تار سنگزا سکل وزہن ناگرات راہ مسافرس تہ مازا پود پدس پرزلے سراب ہے خداوند اب کاش لیکھ ہا تیت بات کان یس گیوان بوزان سپدن سیر اسرار آشکار باغ اندرے پان وچھا شیود شکتی ہن سو مل ہا تو وزہن تار زن سنگر ربا آہ تو انس زلف لکھے بسم اللہ لادپت ازلک عرو پر تام سپدے دیدمان آسرت عبدک کنیر چمہن تو چمہن دام دام شنی ہسمز چھاتی ایرا اول کان شن پڑاون چھا منزل ششرنگ سوزل آب ببرس چھا پنن کان بن وجود شمع ظلماتس اندر چھا لال پرزلاوان پزی خاموشی اندر بسط چھا زیر بام نائی اگر نالا گیوان چھا خون سر آدم ویداک ہے خداوند اب کاش لیکھ ہا تیت بات کان بوزتھے حسنس تو لولس سپدمت آمہ پن سدرس تو لگہ ہے ناوِ تار بال دامن ابر لونگ کھسے تو وسہ رود چور